الرحمن الرحيم قالوا ديا أبانا وبلا رزمنغا مالکا سدی تالرا لا تامنا چتا اعتبار نکے پمنگ باندے علا یوسف آپ بارد یوسف علیہ السلام کی وَإِنَّا لَهُ لَنَاسِحُونَ او یقینا منگ یدلرا خیر خواہی کون کی ارسلو لگدلرا معنا منگ سرا غدن سبا یرتع هو سریگی ویلعب اولوب بوکی وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ او یقینا من یدل را حفاظت کون کی قال او یعقوب علیہ السلام انی لا یحزننی یقینا غم جنی مالرا انت زبودا چبوزی تاسو دلرا به دلرا وخافو او زیریگما ایاکل او زیبو دا چوب خوری دلرا شرمخا وانتم عنو غافلون او یی تاسو ددننا خبرا قالوا دی لینا کلو زیبو کچر دو خورد لرا شرمخا ونحن اسما او حال داده چیو منگا ڈلا انا اذن لخاسرون یقینا یوب منگ پدغ وقت کی خامخا دا تاوانیانونا فلما عذابو ورکلا چی بویتو بید لرا واجمعو او جمشو ای اجعلو دا چی غرزی دلرا فی غیابت الجب پاغ پنا زید کوئی کی واوحینا ویکڑا منگا الی واوحینا ازلکی واچول منگا الی دتا لتنبیانهم چی خامخا خبر بکو دی لرا بی امرین پکار دو دی بانی آزا چی داده وهم لا یشورون او دی نپویدل وجاو رات لیوکڑا باهم پلار خبلتا عشاءن ماس خطن یبکون چی جڑلی